سادیں بسکوٹ نہ بوتا۔ مارا ہمے موشش وارینتگ، ہمے ماتا گوشت، ما شمارا موش وارینتا۔ بچی کہ من ترا نازینین، ترا شاگین دو گوان۔ آئے دروری، منی استال شمی، کو گوں جنبگاں۔ بانک منی دل ءِ بندوکی۔ دیناں وتی بچارا، بچارا مزن درارا۔ ننو و نوپسی تو گری چوپ بیناگ۔ نا بھی داتا۔ نا ای تو شی دستا داتا۔ من نو ہوش نہ کن۔ اے متر نوشی ہوش نہ کن۔ من ہوش نہ کن۔ من سے روچ ما ورگ نہ اللہ آباد۔ 20 رند دو دیاں گوشی مارا دہی بدے۔ گونڈوانا چے داتا؟ ارچوپ، بیناگ۔ نا بھی داتا۔ نا ای تو شی دستا داتا۔ گریتگی نا ای تو شی دستا داتا۔ وشاں بوتگاں تو وارتگی شو واب کپتگاں۔ نوں گوشی مارا بیستی سے بیست بدے، مارا دو دہی بدے۔ رواں کلپیو گراں تو کہاں تو، پودنیو گراں تو کہاں تو وراں تو بی آرام و کناں۔ اشکیں چپس وراں۔ اشکیں چپساں۔ چپسا بدے و لاپ و ریچیت، کلگ و گی، مارا وقتا نبوتا چپس۔ ما وتی نائے تو شارا وارتا، ما وتی نانے چنڈا را وارتا گو ما یقین بوتگاں، ما وپتگاں۔ بیمار نبوتا کار۔ بیماری نبوتا، ہچ بیماری نبوتا۔ ریشے در اتکا مہلوکا، گوشتگی ناری پی، ناری سومی۔ کسا نگوشتا منا بلڈ پریشریں، کسا نگوشتا منا میدہ ایں، کسا نگوشتا ای ریشی، آ ریشی۔ نوں درو کیتی، برو، یکے وعدہ پورا بی، و ہمودا رو۔ آئی روچانا ہست بی، وتی لوگا کہ شتگاں دور، شتگاں باری، اتکگاں چاریں روچ رگامانی، لڈو بلڈو کتا چکانا، چک سڈتگاں۔ گنجی میا ماتا دیما کتا و دے جت، شی چما وقتا نازینتا کہ واب کپتا۔ بلے نوں پیشی مرتگاں، گونڈیں چکو نزاناں۔ گونڈیں چکانی مالے ماتا مرگ، درد، بمیراتے، چو بباتے، شومی، ما وتی چکانا دعا نہ داتا۔ ما وتی پنچیں ششیں چک پہ مراد روتتگاں، گوکی نیمگ و سبزی مور۔ ما وتی چکانا دعا و ہبر ہچبر نہ داتا۔ نوں مہلوک ایشی واجہ گوشی من پنجگی بدے، آ گوشی من صدی بدے۔ ما وتی چکانا صدی و پنجگی آدر نہ داتا تو چی نا۔ چنڈکی نان ٹہیتگ و وپتگاں۔ چانی لبار ما جتا تپلانی، بینگ وارینتگ و سڈاں، کورے گپتگیں بینگاں۔ لا الہ الا اللہ، شہباند و سکی باہوٹے۔ آئے دروری، منی استال شمی، کو گوں جنبگاں، تی مات گوں کپگاں، واپیتا گواندگا، بیچیتا شکل و شیر، وارتگ و سیر کتا، گواندگا واپینتگاں۔ ای چک چوشیں ساکمیں چکاں، چک نوں وتی لیبے گلاہاں، ماتاناں جستو نہ کناں۔ بانکیں پری لوڈو بیا، لوڈو منی بانکا لوڈو لوڈ۔ لوڈی توری چی مروارد، مروارد تئی دپے دانتانا۔ کچکو کنچ تو باداماں، بادام تئی کماری چماں، تئی بروان وپتگی سیاہ ماراں، تئی لنٹ پکا گدے کرماناں، پونتو انجرے ٹالائیں۔ بانک منی دل ءِ بندوکیں، ہر دو دیدگانی روکیں۔ منی چم ءِ مسکوالی سرمگ، منی دنتان ءِ تپوکیں آماچ، منی لنٹ ءِ سر خبی مدوک۔ واب کہ واب ترا رودینیت، بی وابی تئی دشمنا رنجینیت۔ لڈان و روان کڈانا، کڈان تئی پت میراثین، تئی مادر واجہ زولبین، تئی ماتی جن جا زولبین، تئی گواری پلو سبزین، تئی ابا تپنگ تیرین۔ تئی براتی اسپرین بڈائین، مالو مالتا مالو بیا، مالو مال پری مالو بیا، استال شامی لوڈو بیا، لوڈو منی بانوکا لوڈو بیا۔ لوڈی توری چی مروارد، مروارد تئی دستاں، اللہ میار آسے۔ پیرانی تو غلام ممدور، شاہانی مرید جانگور۔ اللہ میار سمیر جان، سیاہ و سورمگیں باج داتا، من گرانازیں جنک پانیادا۔ لوڈو لوڈ برو لوڈو بیا، لوڈو کی پری لوڈو بیا، مائے داروری لوڈو بیا، استال شامی لوڈو بیا، مائے نامی نو ماتون، روچے نامی نو روزاتون، درساں شاتریں پریاتون۔ لا الہ الا یا رحمان، رحمانی خدائے شنکون، من دادی بی بہا داتا، من بچو بور خدائے دادی، بچو بور بہائی مال بوتی، مالدار و موگے مان گپتین، بی مال گوامی گمانگی مرتین، شگرین دات خدائے وشان، شانی و شگانی مانی، مالو مال منی نونول جان، نونول منی نوابتی تو گریت، ماتی بیگمی واب کپتا، تئی ارساناں کلام پر رتکا۔ تئی دری ہیسکگاں مروارد، مروارد تئی دپے دنتانا، کوچکو کونچ تو باداما۔ اللہ میارے منی بچی، من بیلا ڈوکیں باج داتا، من گرانازیں جنک پانیادا۔ من چپ کن فوٹو، فوٹو۔ بلے تو آ ٹیم با تی چکانا گریتا، آ ٹیم با تو چک چون آزینتگاں، چون سڈینتگاں؟ منا نو ہوش نہ کن۔ اے متر ہوش نہ کن۔ منا ہوش نہ کن۔ منا کردین ترا۔ من لوگا نشتا۔ ہاں؟ اے گوانڈو زینب دے نشتگا، ہم کے دے، ہم کہیں روزی نہیں، تئی لوگ نشتگا۔ ما ہمیشی اتکگاں۔ ماتی ہوش نہ کن، ہاں، آ ٹیم با۔ ماتی ہوش نہ کن۔ منا ہوش کن۔ مرچی من سے روچ ما ورگ نہ لابا۔ اے ہلاسی نو، ہلا، اے وڑا ہا شتو نہ کن۔ جندی بزکا دی دستا گپتا برتا شاید چارگ۔ آ شاید دنیا مگو تو بیا۔ من تئی زرا نہ لوٹی، من تئی ساہا لوٹی۔ زر، زر رو بی۔ ہاں، زر تو دو روچ اور چو۔ ترے یا زرے۔ گڑا چی گوشتی؟ ہاں؟ چی گو؟ دو من گوشی بیا مارو، بنند ہمیدا۔ ما گو ما وتی لوگ شتری۔ وتی لوگ شتری۔ اگاں تو من بنگلہ وارے و نہ وارے آئی۔ انگا شتری۔ دکی نانی روگنی ہما گبرائی۔ من بیالو۔ نہ ہوش نہ کن۔ اچھا، گلیں راج، ما شمارا اے جاگہ پیش دارگانو۔ اے جاگہ شما زانگانے کہ گنہ ایں۔ جاگہ گنہ ایں، شما اے لوگا گندگانے، اے لوگ ماتی شمسلہ گیں، ماتی شمسلہ کرا رونے، ماتی شمسلہ را ما کمو جست پرس کئیں، یک وشیں ٹاپکے بارا، سرحالے بارا، ماتی شمسل گپ جاں، ما شما درست گوشی دارنے۔ بیا رونے ماتی شمسلہ کرا۔ اے ماتا آ وقت نا ما پیداک بوتگاں۔ مئے ماتاں گوشتا کہ ما وتی چوکاں کہ گواندا گریتا، ما شری سری وتی اللہ شر نام گپتا۔ بسم اللہ کشتا، وتی چوکانا دک کتا، گو واجہ کٹا کتا۔ ما وتی چوکانا جی چست کتا، گو جی اے کتا، گو چوک ما مراد رو دینتگاں۔ نو چا ماتاں مزائیں جنجالی و قیامتی پہ ما کشتا، سردی و گور و گوش بوتا، مئے ماتاں آس و بنڈ رو کتا، گو مارا درتا، گو چلانی سرا نشتگاں۔ مارا ماتا مزنیں جنجالی و تکلیفی کشتگی۔ چراہان و علاوہ کہ آہانی عمر و گوستا، گو پدا مئے دور و عمر اتکا۔ چکانا گریتا کہ آ ٹائم چکانا گریتا، ماتا چی چی داتا چکانا؟ چک پیم نہ بوتگاں۔ نائے شیرک گراستا، گو شیرک کتا، گو ایر بوتگاں۔ ہمے چکانا تو جتا گو ہمے شیرک دپا داتگاں۔ او صبح و بیگہاں موشے ہارت، برنجیں دانے چپتا گو ارد کتا گو موش کتا گو ہمے چکانی وروکی بوتا۔ وارتے آ وقت زیادہ بسکوٹ نہ بوتا۔ مارا ہمے موشش وارینتگ، ہمے ماتا گوشتا ما شمارا موش واریتا۔ او زگریں شیر و ناش مارا لتارتگ و ورگا داتا۔ آ وقت بسکوٹ گو چولا و ایدگہ آدگرے کاسٹر و ماسٹر وقت نہ بوتا، مئے بوری بوتا، مئے عمرا، مئے مات و پتاں ہمے طریقہ و ہمے جنجالی و چینا ما روتا، ما بیمار بوتگاں، ناسلامت بوتگاں۔ آ وقت پساری والانی کرا درمان گتگ و آورتا۔ مئے ماتا گونڈو گونڈو کی لویک مئے واسطہ زرتا، شر کتا گو گراستا گو درتا گو شیشگاں کتا گو مارا ورگا داتگاں۔ لاپے دردا، دلے گواتا، مانے گپا چم و گوشا ہمے وڑی شر کتا گو داتا۔ مئے ماتانی وقت عمرا سردی بوتگ و بنڈ رو کتگ و مارا چلانی سرا نشتگ و آس تاپتگ و چکانا پتی دیما نشتگ و مات آدمی چک توکا بوتا۔ چکانا دست و کان کتگ و نازینک چہ چری سرا آرتگ و نازینک چرا سرا آرتا، ہمے چک گو نازینکا شپ روچ کتا گوازینتا۔ پیشے ماتانی طبیعت ہمے چک پیما چکانی سرا چلتگ و شر بوتا۔ اچھا، نازینت، ہما ٹائم تو وتی چک نازینتگاں، باریں یک و دو نازینک باریں بگوش کہ ما گوشتا کہ بوپس کہ من ترا نازینی، ترا وتی شاگیں گوانزگا واپینی، ترا وتی کشی زانسراں واپینی، پہ تو من چندنیں دار سوتکا، ترا کشی زانسراں واپینتا، شیر و شکلوں وارینتا، گورباما ترا نازینتا، وتی تنکیں دلوں سڈینتا۔ بچی من ترا نازینی، وتی امروز ءِ گماں گوازینی۔ ما جتگ وتی چکان ہمے طریقہ نازینتا۔ منی اولی بلے اما اگاں ننوکی پیداک بی گواں، ماتے دنت و پیرنکا دعا۔ ہما دعا پیدا نہ بوتا، بلوکی پر پرگوت رو بجان، بلے نشار دیما ہچ گوش نہ کن، جنک دیما ہچ گوش نہ کن۔ جی و قربان بدل دعائیں چکانو دیاں۔ ہمے چک کسن پچے بداتی چک و بانت و گانوک و شیپتال و موالی و شرابی با۔ ما چکانا بیت متنگر میں چک گو توار کمشی جی جاگہ رے بند۔ پونے توکا 10 گپو جان، دہیں گپا جی گونے گو۔ ما گوش کتو نکا کہ چیا؟ جی۔ ہاں؟ میں مستر مردے چک مرچی چی بی بی جاگہ رے بند۔ نو مرچی کجی؟ ما تا ما دعا توارو کنا کہ ما بلوکا میں دل ترک ترکو کنا، چوکان چوشیں دعا مدے، چوک لائق ہے چوشیں دعا رہا۔ یہ چوکان پہ تمنا برو دینے کہ وقت کہ شما پدا پادو کائے، چوکان تمنا تو خدائے برکتا و رسول کریم انمت چوکان تمنا تو کہ ما چوک پہ تمنا بدگی واری رو دیتگا۔ مرچی ما رہا پولا چتا۔ مامانی برکتا روشنا، خدائے برکتا رسول کریم گمی چوکانی۔ ما وت چوکو نشارا نامی سودے چوکانا دعا مت، چوک دعا لائق نیا۔ بروز بی چوکانی حالا بگر کہ حالش چیاں۔ سال ترا نو گونڈو کرائیں کٹائیں، بر تو چون نازینئے نو بش گٹی ہما حسابا۔ وپس کہ واب ترا رودینی، او بی واب دی دشمنا رنجینی۔ بچی کہ من ترا نازینین، ترا شاگین دو گوازگا بلے واپینی۔ شاگین گوازگ و مدے بان، مدے بان تئی پاسپانا۔ مدے بان تئی پاسپانا۔ ای شاگین گوازگ تئی بلے واب جابا۔ من دو من ترا نازینی، تو امروز گما بلے من گوازینی۔ بچی من ترا نازینتگ، ترا وتی کوشی مزا سرا بچا واپیتا۔ ترا کوشی مزا سرا واپیتا۔ ترا ما شیر و شکلوں بلے وارینتا۔ شیر و شکلوں وارینتا۔ گو گورباما ترا بلے ما نازینتا۔ گورباما ترا ما نازینتا۔ وتی امروز گموں بلے گوازینتا۔